الله تفرج هم ذاها وضيق والكسر اجبره، ونجانا يوم القيامة يا إلهي من سقر. وفك عنا القيد مالي في القضاء والمحضرة، صوت القضاء خرب وصوت القبيلة يقدح شرر. عز العزيز يا رب ويه المظلوم سالك تنصره، موت العزيز اهون ولا عيش المذلة في قطر. يقول ابو مرسال مهزن الصح متدهوره، من بعد ما كادت تصل فوق الثريا والقمر. يوم الشدايد شددتني بعثرة بعذره، من صحبات 2000 صف 101 نفر. ما قال لهم وقت الشدايد والرخايا اكثره، صاير زمانك لا تضرك حضربة بعض البشر. ما بيفيدونك اذا الموضوع فوق السيطرة، الداري الشرق توقع في المطبات والحفار. الاوله يا صاحبه لا جاك شي شرح ثره، قال المثل قبل الشجاعة في المهمة تنحذر. والثاني ربي يقول العفو عند المقدرة، الصبر في وقت الغضب يدحلك من كل شاور. والثالث لصاحبك مقدم وبه تخسره، حافظ علي حفظ النياني من سهرها والضرر. ومن صاحبك بياع سهي بزل رقبه واحضره، قد استشيره في قرارتك ولو وضعك عاكر. وبتصادق صحبته الأنذال.